السلام علیکم، من شمئے کستریں نوید عطا، شما چارگے منی یوٹیوب چینل نوید عطا۔ دوستاں چہ پیش منی یوٹیوب چینل سبسکرائب بکنے، لائک بکنے، کمنٹ بکنے، شیئر بکنے۔ او ہر شمارا جستے ہستے، جست کمنٹ توکا ایر کنے، من شمئے جوابا ہمودا دیاں۔ مرچیگیں مئے سرحال اش انت کہ دگرے جنے گوما، دگرے لوگ بانکے گوما سنگتی کنگے آسر۔ قصہ چو اے وڑا ایں کہ یک مردے است، نام یعنی زبیر ات۔ ماسٹر ءَ چہ رند آئی ءَ وانگ ءَ یعنی ماسٹر کتگ ءَ ایم اے، آئی یک سرکاری نوکری رستگ ءَ۔ سرکاری نوکری رستگ ءَ رند آئی ءِ پت ءُ ماتاں آئی ءَ را زور دات کہ تو سور بکن، کہ تو نوکری ءِ سرا ئے، شریں جابے ءِ سرا ئے، نوں ما تئی واستہ یک شریں جنکے پٹیں۔ آ ہم نہ نہ کتی، آئی ءَ گوشت، سہی، شما ہرچی گوشے منی مستر شما ئے۔ گڑا آئی ءِ مات ءُ گوہاراں پٹ لوٹ شروع کو جنکے۔ ہمک جنک چارے کس دوست نہ بو، شے مات ءُ گوہارا دوست نہ بو۔ ہمے وڑا روان روان 2 سال تک ہمے سلسلہ چلت جنک پٹگے۔ یک روچے جنک ایشاں پٹت، مات ءُ گوہارا جنک دوست بو۔ گڑا جنک دوست بو تو زبیر ءَ گوشتی کہ ما جنکے پٹ تئی وڑی وڑا مارا دوست ایں، تو چی گوشے؟ زبیر ءَ گوشت، سہی، ہرچی شما بگوشے، شمئے گوشگ۔ شما ٹھیک ایں گڑا۔ تو گوشے کہ شمئے گوشگ گڑا مارا دوست بی۔ ہمے دورا، ہمے ٹائم ءَ روچانی توکا یعنی ہبر بندی بو۔ ہبر بندی ءَ بندش ءَ وڑا سور فکس کو کہ 6 ماہ بعد سور ایں، ارے ما سور کنیں۔ جنک مردم گوشت، سہی بھئی، ہرچی شما بگوشے۔ گڑا 6 ماہ رند سور بو۔ سور انچو جوش و خروش ءَ گوما، پرچہ کہ زبیر چار گوہار ءِ یکے برات ءَ، اشاں مرادی دلایا مات پتاں، اشاں سور ہم یک بلاہیں پکشنے گوما کت، سور بوت۔ و جنک ہم واقعی کم نہ ات۔ جنک یک وانندہیں، سمجھداریں، یک تعلیم یافتہ جنکے ءَ۔ اے تعلیم یافتہ ءِ ساتھ ساتھ یک خوبصورتیں، یک لائقیں جنکے ءَ کہ آ ہرچ مردے لوٹی کہ منی جنک، یعنی منی جن لوگ بانک، بانک توکا اے چیز بہ بنت، بالکل آئی توکا درائیں کوالٹی است، شری ءَ یک خدمت کنوکیں، یک تعلیم یافتہ، یک سمجھداریں جنکے ءَ۔ ہمے وڑا زبیر ءِ گوہارانی گوں ہم زبیر ءِ لوگ بانک شر ات، چو دزگوہارانی وڑا آنی گوما پیش آیگ ءَ، زندگی گوزگ ءَ ات۔ سکون ءِ گوما، گوں گل و شادان، گوں کندگ و مسکرات۔ ہمے شپ ہمے وڑا روان روان یک روچے بزاں رشتہ داری ءَ سور بوگی ءَ، و اشانی لوگ ءَ کارڈ اتکگ کہ شما مئے سور ءَ بیائے، ما شمارا دعوت داتگ۔ گڑا ایشاں درائیناں گوں ٹھیک ایں، تیار بوتاں، دعوت ءِ روچ بو، شتاں سور ءَ۔ درست درات کہ تاں اکثر وتی لوگ ءِ مردم گون تاں، دعوت سر چکر ءَ گپ ات۔ و زبیر چم اچانک یک جنکے ءَ کپتاں۔ جنکے ءَ کپتاں، جنک سک خوبصورت ات۔ و یک سک مردے اوشتاتگ ات، آ انچو خوبصورت نہ، بلے ہمے جنک ءَ کہ زبیر ءِ چم کپتگ اتاں، اے باز خوبصورت ات۔ گڑا زبیر ءَ سک باز رندا ہمے جنک ءَ را چارت۔ جنک ءَ را چارتی و جنک ہم ہیال کو مارے واقعی بنا اے بچک سک چارگ ءَ، مسئلہ چی ایں؟ گڑا چارگ ءِ توکا جنک ہم چارت و زبیر کمو بچکندے۔ ہمے چار و مچار توکا زبیر لوگ بانک ءِ، لوگ بانک شت وتی چک ءِ پیمپر چینج کنگ ءَ۔ گڑا زبیر ءَ موکل کت و شو ہمے جنک ءِ کرا۔ سلام دعا کو، دروت و درہبات کو، تو نشت ہمدا گپ رپ توکا۔ ہاں۔ تو من چیا چارگ ءَ؟ جنک ءَ گو، چارگ من نہ، من ترا انچو چارتا۔ تو من دوست بوتگے، من ترا چارگ ءَ ہمے واسطہ۔ یک خوبصورتیں جنکے۔ خوبصورتی جنکے، بلے تو جنک ما سور کتگیں جنکے، انچو ہم بچار گوں۔ زبیر گا ہاں ما زاناں تو سور کتگیں جنکے کہ تئی کرا آ واجکار اوشتاتگ بوتا، بلے آ تئی قابل نہ انت۔ تئی رنگ کجا و آئی رنگ کجا؟ آ یک دگہ حسابے نہ، تو یک خوبصورتیں جنکے۔ اے کندگے جت، او تو راست گوشے۔ گڑا تو تئی زنا، تو زنا سور نہ کتگ؟ جنکا زبیرا جست کو۔ شی ہو، بدقسمتی ءَ ما ہم سور کتگ۔ جنک اجکہ بو، جستی کو بدقسمتی؟ شی ہو کہ من ترا دیستا و تئی وڑیں شر رنگیں جنک استاں، ما پیسرا سور کتگ۔ جنکا کندگے جت و گوشت، اچھا۔ گپ انچو روان بوگا ات۔ او گڑا زبیر جنک نمبر لوٹے، جنک وتی نمبر دا، زبیر وتی نمبر دا، جنک نام نادیہ ات۔ گڑا انچو پدا زبیر لوگ بانک پیداک، زبیر شو گوشی ٹھیک ہے، تو پدا من تو حال احوال کنیں۔ پدا شو وتی لوگ بانک کرا، انچو دعوت ہم سرے شوار تو الے پدا تی درشتاں لوگا۔ گڑا شپا جنک میسج زبیر سرا اتک۔ میسج ات، گڑا زبیر ءَ وتی نمبر سائلنٹ کت و میسج ءَ لگے۔ تا شپ ءِ 3 یا 4 ءَ گوں ہمے جنک ءَ ٹیکسٹ میسج ءَ شروع بو۔ نوں گڑا قصہ بو تو چون اے مرد گپتا، تو یعنی چشیں شررنگیں جنکے ءَ تو اے وڑیں بچکے چونیا گپتا؟ شی بس منی گوما فراڈ بوتا، جنکا گو نادیہ۔ چون فراڈ بوتا؟ شی اے وڑا کہ منی مات ءِ گوارا بزاں اے تو اے بچک ءَ رد داتگ و آئی فیملی مردم کہ اے جنکے بچکے است، سیری مردمے و منی مردم رد کپتگ کہ ما سور کتا رندا مارتا چارتا ایشی را ہچ نیست، نہ لوگ، نہ جاگہ، نہ کاروبار ہچ۔ و چہ یک براتے استیں یورپا ایں، ایشی یک لوگے بوتا، 15 لکھ ءَ لوگے بہا کتگ، یورپا را آتکگ کہ منی واسطہ ویزا ءَ کش، من یورپا روی کار کنی و ہمے واسطہ دا ایشی را ہچ نہیں، ما انچو گڑا شما لوگ چو چلگا، شما ہچ کارا نہ، ہمے یورپ والا برات سی استیں، ہمے ماہ 20,000 را دا ما وتی گزرانہ کنگا ایں۔ گڑا گپ بو ہمے وڑا زبیر ہم انچو قصہ کنگا ات کہ من ہم اے وڑی وڑا، تو چی کنگا؟ زبیر جست کو جنکا، گوشی ما کارے آں کمپنی ءَ، یک کمپنی ءَ کاراں، اے وڑی وڑا منی لوگ چلگا ایں الحمدللہ۔ انچو ہم شپ قصہ انچو قصہ کنان و وقت دیما روان ات۔ او، بلے زبیر ءَ جنک دلا چہ دوست نہ، آئی ما پیار نہ ات، بلے لوٹتے کہ من جنک ءَ ما ملاقات بکنی، بملیں گوں، بلے آ جنک ملاقات کنگا تیار نہ۔ بار بار گوشتی جنکا، ہر یک نامہ کو لاس جنکا گو تو چوکا۔ گڑا منی مرد ءَ سنگت کن لوگ ءِ توکا بیا، بلکیں چیزے بہ بی۔ گڑا اشی مرد ءَ تئی چو سنگت بکنیں؟ گوشی ہمے وڑا۔ من تو سوج دے، من وتی لوگ ءَ پلان مولا تو بیا ہمودا، تو منی مرد ءِ گوما ہمودا سنگتی بکن۔ گوشی بس ٹھیک ہے۔ زبیر شو مولا، واقعی جنک وت کا ہمدا شاپنگ کنگا۔ زبیر ہم چھوٹا موٹا شاپنگ کو تو توار کو، مرد دیستا، سلام دعا کو، ہاں، وعلیکم السلام، چے حال، ٹینٹ برابر ہے، اچھو۔ آؤ، شما سورے سا دیستا، نو زبیر سنگتی کن گیا گوں، اچھو، سرنگ گپ مپ جا، برتن تی ورگے وارے تی ریسٹورنٹ، بڑا تی گاڑی سوار تی لوگا رسیتن تی، گڑا جنی بچکے نمبر زو، نہ دے مردے، ہمے وڑا جنک بچک زبیر سنگت مرد آئی۔ گڑا روگ آیگ لوگا بو، ہر روز زبیر کہ لوگا شو، دا جنکا وتا چو میک اپ کتگا، چو خوبصورت سنبھائینتگ و نشتگا۔ و ڈیلی کہ زبیر لوگا شو، یہ ڈنا چی ورگ لوٹائیں تو انچیں خوبصورتیں گودی گورا زبیر ہمے ہر ماہی زراں چی جنک کجا کارگا ایں۔ نو ہمے وڑا سلسلہ چلان چلان، بلے انگتا یعنی ایشانی ملاقات نہ بوتگا آ وڑا کہ زبیر لوٹگا، چہ زبیر آئی گوں ملاقات کنگا یعنی کہ ناگہاں زبیر ناگہاں ہمے جنکا فون کو زبیر سرا۔ پرچہ جنک وتی مرد ہر وڑتگا ہمے زر مرانی معاملہ، گڑا فون کو کہ من وتی مرد کرا طلاق گپتاں، منا تو بگیر۔ نو زبیر حیران بو، اے چہ مصیبتے؟ من ترا چون بگراں؟ چو بوت نہ کن۔ من کہ تئی سور بوت نہ کہ من پیسرا سور کتگیں مردمے آں۔ من چہ تو سور نہ کنیں، من ترا کشیں۔ او کیسا تئی سرا کئی کہ زبیرا منا پہ سرد منی مردے طلاق گرائینتگ، ما نہ گپتگ۔ نوں زبیر پاسیتگ۔ الما جنکے گرگی، جنکا بلیک میل کتگ کہ یا مت لوگو توکا کوکار کے کہ تو اے وڑی وڑی مردمے، من گوں سنگتی کنگا اے وڑی وڑا۔ نوں زبیر سک باز پاسیتگ، وڑا زبیر آخرکار مجبور بو۔ او جنک عدت پورا بو تو گڑا زبیر جنک گوں نکاح کو۔ لوگ آتی دروگی بست کہ ما چار پنچ روچ واسطہ ادا نیا ایریا چی دراگاں۔ گڑا چاریں روچا زبیر ہمے جنکے کرا بوتگ یعنی۔ و ہرچی زبیر بزاں کہ ہمے روچانی توکا شاپنگ کنگے واسطہ زبیر ہمے جنک بو۔ نہ، نہ، زبیر جنک نہ بو۔ زبیر نشتگ تو جنک شو پسیلہ وتی چینجنگ واسطہ جان ششتگ دراتکا ڈنا۔ زبیر ءَ جنک دی، جنکا میک اپ نہ کتگا۔ و جنک چارگے قابل ہم نہ ات۔ اچیں بدرنگیں جنکے ءَ، جنکی میک اپ بس خوبصورت کتگا۔ نوں زبیر ءَ دست سرا کتگ کہ او، ما چونیں غلطی کو کہ ما اے جنکے گوما سنگتی کتا، اے جنک گوما میک اپ خوبصورت، اے جنکے جند ہچی نہ انت۔ زبیر نوں مجبور ات کہ زبیر ءَ سور کتگا۔ گڑا جنکا گوشت کہ منا بار شاپنگ ءَ، گڑا زبیر و زبیر ءِ ہمے جن گڑا دوئیں شتاں شاپنگ ءَ، اودا شاپنگ کنگا اتاں، بزاں کہ ہمے مولا کہ زبیر و ہمے نادیہ شاپنگ کنگا اتاں، اودا زبیر ءِ دومی جن ہم موجود ات، بزاں کہ اولی جن ہمودا موجود ات۔ گڑا اولی جن ءِ چم زبیر ءَ کپتنت و آ حیران بوت کہ زبیر وا چار روچ ءِ واسطہ ڈنا شتہ، ادا چے کنگا انت؟ گڑا زبیر ءِ جن زبیر ءِ کرا اتک و جستا لگت، تو ادا چے کنگا ئے؟ تو وا دگہ علاقے روگا بوتگ ئے، تو گوشت من چار روچ پنچ روچ ہما گوازیناں، من ضروری کار استی، آفیس ءِ کاراں۔ گڑا آئی جنکا دومی جن کرا اوشتاتگ ات نادیہ، آئی جست کت، تو زاناں کئے؟ زبیر چو جستا ئے؟ گوشتی، من و ہیر کئے آں، تو کئے؟ گوشتی کہ من زبیر ءِ جناں۔ زبیر ءِ اولی جن حیران بوت، زبیر نیمگا چارگا لگت کہ اے راست گوشگا انت۔ بلے زبیر ءَ جواب نہ دات و زبیر ءَ سر جھل کت و زمین ءَ چارگا لگت۔ گڑا زبیر ءِ جن ءَ مارت، زانت کہ واقعی جنک راست گوشگا انت۔ گڑا زبیر ءَ، زبیر ءِ جن ءَ را اے دوئیں یلہ داتنت و وتی شاپنگ نہ کت، چٹ لوگا۔ زبیر ءَ وتی دومی جن زرت و اتک لوگا۔ پدا دوئیں نشتگ اتنت و زبیر ءَ را گو من روگاں لوگا۔ زبیر نوں ہمے ٹینشن ءَ کہ وریا جن منی چے کن۔ زبیر وہدے کہ اودا لوگا سر بوت، آ جن وتی سامان بستگ اتنت و وتی ماتے لوگ ءَ روگ ءِ تیاری کنگا ات۔ زبیر ءَ باز پریات و زاری کوکار کت کہ مرو، غلطی بوتا، من ترا گپا تفصیلاً گوشاں گوں کہ چی بوتا، بلے زبیر ءِ جن ءَ زبیر ءِ گپ نہ زرت و شت۔ زبیر نوں سک پریشان ات، نادیہ ہم بار بار فون کنگا ات، پریشانی ءِ سبب ءَ وتی فونی ہم بند کتگ ات۔ گڑا ہمے سلسلہ جاری ات کہ پولیس اتک زبیر ءِ لوگا و زبیر ءَ چست کت و شو آ لوگا، دومی جنی ہم چست کت۔ دوئینی برتاں جیلا کہ تو یعنی یک سوری کتگ و وتی دومی جن حال نہ داتگ و آئی ءِ بغیر اجازت ءَ یک جرمے و دومی جرم ہمیشی کہ تو وتی نکاح ءِ کاغذ توکا اے بھی ظاہر نہ کتگ کہ منا دگہ جنے ہستیں۔ البتہ یک جرمے۔ گڑا زبیر جیلا شت و 6 ماہ زبیر بو جیل تک جیلا در اتکگا، وتی جنی ہمے دومیگے گپتگ ات، لوگا آورتی و ایٹی وار اتکگا لوگا، نوکری ہم شتگ ات و باز پریشان ات، کار ہم نیست ات۔ و ہمے یک گوارگا کہ اولی جنے کزن لوگا بوتگا، آئی ہم کزن ءَ سن داتگ اتاں، گوار ہم لوگا اتکگا و دوئیں چک ہم جنا وتی لوگا برتگ اتاں گوں۔ نوں ایشی گوشگ ءِ مطلب اش انت کہ تو وتی ہما لوگا گوں کشے، ہمایا گوں کش بو، اگاں تو زیادہ لوٹے، آئی آسر ہمے وڑا بی۔ سلامت باتے گلیں چاروکاں، دعا انت کہ اللہ شما ہر وھدا سلامت و خوش بکنت۔